پدی عارضی ژوند مستقلا زندگی اگٹا د صبر غر شاد اللہ پاک بندگی اگٹا نخبل رضا دید اللہ رضا گیو لٹوا د تخت و تاج نا دسرو خورو بادشاہی اگٹا او چی دا چازڑا زاروے نو بیا کابی تمزا ید انسان زڑا جگڑی خوشالا دانے کی اگٹا کپ امت کی زان شماری اے امت نو بیا دم دینی دا جانان کلکا او کلکا غلامی اگڑا معافی دخ پلو گناہنو پجڑا غوڑما معافی دخ پلو گناہنو پجڑا غوڑما نو خالق معاف مگڑے پس دکسا رضا غواڑما داز منم ماستا دا حکم بغاوت کڑے دے ریا نڈک میں سنیم گڑے عبادت کڑے دے او مادن کانو صالحانو نا نفرت کڑے دے د دین پنوں امید د روح سیاست کر دے اس میں توبہ اس میں توبہ اس میں توبہ اس میں توبہ داز بخنا پر اختیار وارا اس میں تو بدا زبخنا یا پر اختیار وارا ما نو خالق معاف مگڑے پس دکسا رضا وارا ما دازنا شکرا چی بیمار شم اے ہائے نصیحت را کوی دازنا شکر چی بیمار شم تصحت را کوی ستانا قربان شم رب چی ما بیزت لیزت را کوی او دازنا شکر چی بیمار شم نو صحت را کوی ستانا قربان شم ما بیزتا لعزت را کوی چی دا غربت پدام کی گیر شم نو دولت را کوی دام یقین دے پخپل رحم با جنت را کوی اولاس منی ولی لاس منی ولی یا لاس منی ولی دی ہر وقت دا دعا یا غوار ما وی دا پا فرقو کی تقسیم شو مسلمان یوکڑی ربا یا اللہ پا خپل رحم زمونگا لیمان یوکڑی ربا یا دا چی پا دین دا سر تیر دی طول افغان یوکڑی ربا دا دین خدمت لد وطن طول لیڈران یوکڑی ربا او سادر سادر پا ہر پختنی پیغل خور زد حیاء وارم و خالقا ماف مکڑی خالقا ماف مکڑی پسی دستار ازا وارم او مافی دخپلو گناہنو یا پا جڑا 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 غوڑما نو خالی گا ماہ مگڑی ما
کړې پسیدا یستا رضا غواړم او ستا رضا غواړم.